اسلام آباد پنجاب کے پی بلوچستان و آزاد کشمیر جتائیں دمگاہ ترندے اور گواری اچھی آزدہ مردم بیران جبکہ 15 گیش ٹپی بتگ محکمہ موسمیات ردا مروچی ہم پنجاب اسلام آباد خیبر پختونخوا بلوچستان کشمیر و گلگت بلتستان سیاہ گواتو گرند گروکنگو اور گمانی محکمہ موسمیات گشتک کے پری مونسون اور رت 30 جون دا ورجابی بلوچستان دمگاہ چمن قلعہ سیف اللہ موسیٰ خیل کوہلو کلا تو جل مگسیہ ہم باز اور بتگ تنیگتا چا وادی زیارتو گرد و نویت ترنگل کپتگ اے نیامہ سیلابی ریلیا چوکے ڈبے تگ کوئٹہ ہم بازی پل کپتگاں ہمارے نتیجے شہر بازی دمگاہ لین بند بتگ پنجاب گرند گروہ کا ہوار ہورانی سببہ 11 مردم بیران بتگ لاہور ترندے گرمی پد باز اور بتگ درستان چی گیش اور بالی پٹے کشو گرا بتگ اور طوفان چا لاہور 155 چی گیش فیڈر ٹرپ بتگاں او باز دمگاہ لین ہم بند بتگ تنیگت گجراں والا شیخو پورا نارووال لو سیال کوٹا اور بہگے حال رستگ دومی نیمگاہ ملک باز دمگ پشاورو ہور پد اسٹیڈیم چوکا آپ جم بتگ مالاکن سوات 400 لوور دیر سابی مردان مان سہریا ہم ہور بتگ بونیرا چھتے کپگاچا زالبول بیران او شش مردم ٹپی بہگے تصدیق بتگ وش نیوز کوئٹہ۔